بھینا بھرا پچھنے سے کہ مکان نا کم کتھے پجیا، کدھر پجیا، شروع کیتا نے کوئی نہیں۔ اس سائیڈ اپر وی چنائی ہوئی گئی، اے وی ہوئی گئی۔ ہن اج جیڑا نا اٹاں نا انہاں کم شروع کیتا وا۔ اٹاں اے حالات ہن۔ تے رات نی جیڑی بارش ہوئی تے اس اتنی تباہی کیتی ہے کہ اتھوں جتنا وی اپروں اے کچرا رڑی تے گیا، اس ساری روڈ بند کری اوڑی سی۔ چولہا کھلائی رکھیا ساری دیہاڑی، تے ہن او تے کھلائی اوڑیا، تو تھا جائزہ لا، تو اتھا مار لو۔ اے تے ماشاءاللہ جی، چاول تیار ہوئی گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے آغاز۔ اج سو پہلے تساں اساں نیاں ویڈیو تکنے رہے ہو کہ اساں گئے سیاں سکردو، ناران، گلگت، ہنزہ نے ٹور اپر، اور الحمدللہ ساریاں ویڈیو لائیاں، تساں وی تکیاں، اور اساں وی ماشاءاللہ بہت ہی زیادہ اس ٹور کے انجوائے کیتا، اور ماشاءاللہ سفر وی اساں نا بہترین رہیا۔ ویڈیوز وغیرہ سارے بھینا بھرا تکنے رہے، اور کچھ بھینا بھرا رابطہ وی کرنے رہے، پچھنے رہے۔ تے الحمدللہ تساں دسنے جلاں کہ خیر و عافیت نال اساں واپس آئی چکے سیاں، اور ویڈیوز جیڑیاں نا کچھ گھر اچھی تے اساں اپلوڈ کیتیاں، بس ادھر نہ سروس ہونے نی وجہ سے اساں نالو نال نہ لائی سکنے رہے۔ تے گھر آئے آں، ویڈیوز وغیرہ اپلوڈ کیتیاں۔ گھر آئے آں، اج تقریباً ہفتہ جیڑا نا آلموسٹ ہونے آلا آ۔ اے ہے کہ چلو ایک بنانے آں اپنا روٹین نا ولاگ۔ کافی سارے بھینا بھرا پچھنے وی سن کہ کدھر گئے ہو، واپس آئی گئے ہو، کیا تساں ٹھیک ٹھاک ہو؟ سارے بھینا بھرا کی فکر سی، سو میں ہے چلو اج جیڑا نا تساں کی دسنے جلاں۔ الحمدللہ گھر آئے آں، اج ویک گزری گیا آ۔ ہن جلے اساں گئے سیاں، اس لے یقین کرو اتنی زیادہ گرمی سی نا جس نا کوئی شمار نہیں سا کیتا جانا۔ اور واپس جدوں اساں مڑی پجے آں نا، اسے روز بارش سٹارٹ ہوئی ہے اور موسم جیڑا نا چینج ہونا شروع ہویا ہے۔ اور ہن آئے روز کوئی نہ کوئی دن جیڑا نا خالی نہیں، کوئی دن خالی نہیں جانا کہ جس دن بارش نہ ہوئے۔ روزانہ بارش تقریباً ہوئی جانی ہے اور موسم جیڑا نا ہن ماشاءاللہ چینج ہوئی گیا۔ گرمی نی جیڑی او لو نی، تپش نی جیڑی زیادہ شدت سی نا، او گئی ہے کم ہوئی۔ تاں ہن موسم جیڑا نا حبس ہے بس، باقی ہور اتنی دھپ کوئی نہیں ہے۔ تے واپس آئے آں، کوئی نہیں سی، لیبر آئی، تساں پتہ کافی سارے بھینا بھرا پچھنے سے کہ مکان نا کم کتھے پجیا، کدھر پجیا، شروع کیتا نے کوئی نہیں۔ تے لیبر تقریباً ایک مہینہ نے لگ بھگ جیڑا نا انہاں چھٹیاں کیتیاں ہوئیاں اور واپس جیڑا نا انہاں کل ہی کم سٹارٹ کیتا اپری سٹوری نا۔ سو کل انہاں جیڑے نا شروع کیتے آ انہاں کم۔ اج جلنے آں، پہلے تساں دسنے آں کہ ساڑا کم کدھر پجیا۔ مہینہ گزری گیا تے شٹرنگ جیڑی ہے نا او ایک کمرے چوں لتھی ہے۔ کمرے نی جیڑی شٹرنگ ہے نا او لہی گئی ہے، باقی تے اجے کوئی نہیں لتھی۔ اس سائیڈ اپروں ایک کچن جیڑا سا نا اس نی شٹرنگ لائی اوڑی نے۔ نیچے جیڑا اساں پیپر بایا سا نا، پیپر ہن اساں لایا تے تساں تکی سکنے ہو کہ جیڑی چھت نی فنشنگ ہے نا او اس طریقے نی ہے۔ باقی اس سائیڈ اپروں اجے او پیپر جیڑا اجے نال رہنا پیا او لتھا کوئی نہیں ہے، اے آلی سائیڈ نا۔ باقی اے پیپر جیڑا نا نیچے لائی اوڑیا تے چھت جیڑا تساں تکی سکنے ہو کہ اے چھت اساں کی ہن اس کی پلستر کرنے نی ضرورت نہیں ہے، بس اساں اس کی ڈاؤن سیلنگ جیڑی ہے نا او کری اوڑساں تے اس کی ضرورت نہیں کہ اس کی پلستر کیتا جائے۔ باقی تکی سکنے ہو نیٹ اینڈ کلین جیڑا نا نیچے چھت آئی گیا۔ باقی جیڑی ہے نا شٹرنگ او اجے لائی کوئی نہیں ہے اس سائیڈ پر، اس طرح تے کمرے لگی وی۔ شٹرنگ لگی وی نا جا ریزن جیڑا ہے نا، او اے ہے کہ ویسے تے شٹرنگ جیڑا نا اس لے گرمی ہے، 15 دن، 18 دن یا میکسیمم 20 دناں تک شٹرنگ لائی ہونے۔ پر لگی وی نا جیڑا ریزن ہے نا، او اے ہے کہ اگر اے اتھوں لائی چھوڑنے نا، تاں فر انہاں کی صحیح کری جیڑا نا سدھی کری تے رچنی پینی ہے۔ تے مطلب کہ انہاں کی کافی محنت کرنی پینی۔ تے اس مارے انہاں کی ضرورت نہیں سی، انہاں کول ہور شٹرنگ آئی ادھر استعمال کرنے سے۔ انہاں آخیا کہ اے اساں لانے نا، اساں جیڑا اپری سٹوری جیڑا نا دیواراں کمپلیٹ ہوئی، اساں نیچے لاساں تاں اس کی اپر لائی سکے، پھٹے ٹیڑے نہیں ہونے، نہیں تاں پھٹے ٹیڑے ہوئی جانے، بارشاں تساں پتہ باہر رکھسوں تاں فر بارش پیسی، پھٹے ٹیڑے ہوئی جاسن، اس مارے شٹرنگ جیڑی نا انہاں لائی نہیں ہے۔ اپر اساں آئی گئے ہاں جی چھتہ پر، تے اس سائیڈ پر جیڑیاں نا دو دیواراں اے شروع کیتیاں وا نے کلہ نیاں، اور اس سائیڈ پر وی جیڑا نا کم سٹارٹ ہویا وا، لگے وے ادھر جیڑی چنائی ہے نا او کرنے پے۔ چنائی ادھر سارا اے جتنے وی ردے لگے وے نا، انہاں ساریاں پر چنائی ہوسی۔ جتھے بلاکاں نا ردا لگیا اتھے بلاکاں نی ہوسی، تے جتھے اٹاں نا ردا لگیا نا اتھے اس طرح تے اٹاں نی چنائی ہوسی۔ باقی اے چھت اپروں جیڑا نا اساں ریتا وغیرہ اے بارشاں شارشاں ہونیاں رہیاں نا، تے ریتا ہن کافی کھلیا کھلیا وا۔ تے نالو نال جیڑا نا کم ہونا پیا آ الحمدللہ۔ اس سائیڈ پر، اس سائیڈ میں تساں جلنا دسنا کہ اس سائیڈ پر اے دو بیڈ روم ہیاں، انہاں نیاں جیڑا نا تکی سکنے ہو کہ اے دوئے سائیڈ آلیاں دیواراں مکمل ہوئی گیاں۔ ہن اے اندر ہی سائیڈ آلیاں لاسن۔ تے ادھر اے کم جیڑا نا شروع ہے، نیچے مال اوپر ڈانے آلا۔ اس سائیڈ اپروں نیچے سارا جیڑا نا سامان پیا وا، تے اس کی اس مشین نے تھرو جیڑا نا اپر اس ریڑھی وچ رکھی تے فیر اپر ڈائی کنے۔ موسم نی اگر گل کیتی جائے تے یقین کرو روزانہ تقریباً اس طریقے نا موسم بنتے آ ہونا۔ آسمان اپر جیڑا نا جھڑ پیا رہنا، اور بعض علاقے دن وچ وی بارش ہونی، بعض وچ رات وچ ہونی ہے۔ ہن اے چیک کری سکنے ہو کہ اے اساں نے سامنے او جیڑے پار پہاڑ ہے نا، ٹوٹلی دھند پئی وی ہے، ٹھیک ہے، کوئی صحیح کلیئر نظر نہیں اچھنے پے۔ باقی ماشاءاللہ بارشاں ہونے نال زبردست جیڑا نا درخت صحیح سرسبز ہوئی گئے۔ اور باجرے وغیرہ نی جیڑی لوکاں فصل، ساڑی سائیڈ پر تے زیادہ تر باجرے ہی بندے رہنے، تے او رڑیاں واں جمی وی آئیاں۔ اساں اس سائیڈ پر تھوڑی جی مکئی راہی ہے، تے باقی جیڑا نا او نیچے باجرا، ادھر اگلی سائیڈ پر وی باجرا رڑیا۔ تے ماشاءاللہ سرسبز خوبصورت موسم ہے، اے تکی سکنے ہو۔ بس خالی مسئلہ اے ہے کہ تساں کرو کچھ وی نہ کم، بس خالی کھلتے وی ہو نا اس طرح، تے تساں کی پسینہ جیڑا نا خود بخود نکلنا ہونا، مطلب اس طریقے نا حبس ہے۔ تے باقی چلو اللہ خیر کرے، کم جیڑا نا سٹارٹ ہویا، وچ مہینہ بند رہیا، او بس یہ لے بس پتہ گھر چلے جانے نا، تے عیدیاں نی وجہ سوں گئے، فیر انہاں ٹائم جیڑا نا کافی زیادہ لائی چھوڑیا واپس انہیں۔ ہن انہاں کتھا مڑی جانا، ہن اے سیالہ ادھرے گزارسوں ہن 6، 7 مہینے، تے اس مارے انہاں جیڑا مہینہ گھر گزاری تے آئے۔ تے ہن تکنے آں اگے اسیں مزید کتنا ٹائم لانا۔ ویسے کم جیڑا نا اتھا نا اپر آلی سٹوری نا زیادہ ہے بنسبت نیچے سوں، کیونکہ نیچے تے خالی دیواراں سی، ہن اپر جیڑے برانڈے، انہاں نیاں گلائیاں بنانا کافی زیادہ مطلب کم ہے، اور اوپر گولے یہ وہ زیادہ ٹائم لگسی۔ تے تکنے آں ہن کتنے تک مکمل ہونا۔ دن نے تقریباً 12 بجے نا ٹائم ہوئی چکیا آ، تے ہن مکی جانا پیسی بازار۔ بازار یقین کرو کافی پچھلے دناں وچ نقصان وی ہویا آ۔ تہانوں کس نا ہویا او میں تساں پہلے دسنا۔ اے ہے جی واٹر پمپ، تکی سکنے ہو۔ اے پانی اساں نیچے جتھے بنائی سی نا جگہ، تے اتھے اساں بایا ہونا سا، تے جتنا اے حصہ اے آلا نا، اتنا ہی حصہ اس نے نیچے سا۔ تے او بارشاں زیادہ ہوئیاں نا، تے اے پمپ اتھے وچ نیچے ڈبی گیا سی، تے اساں اس کی چھکی تے کڈھنے نی کوشش کیتی، تے اے درمیان وچ ترٹی گیا۔ تے اس نا جیڑا نیچے آلا انجن نا پارٹ سی نا، او وچے رہیا، او نکلی نہیں سکیا۔ سو اے اساں نا کافی زیادہ نقصان ہوئی گیا۔ اس لے تقریباً اے پمپ جیڑا نا کوئی 42، 43 ہزار روپے نا آیا۔ سو ہن اساں نا پانیاں نا بڑا ایشو بنی گیا آ۔ کیونکہ ہن ہور جیڑا اساں کول دوسرا پمپ سا نا، او وی اتنا نہیں کم کرنا پیا، تے اے پمپ جیڑا سی نا، اے ٹھیک سا پانی جیڑا نا آننا سی۔ تے ہن مکی اج جیڑا نا، ظاہری گل ہے، ہن اساں نا پانیاں سوں بغیر تے نظام چلی نہیں سکنا۔ اے وی جی آننا، ہور جیڑیاں نکیاں موٹیاں چیزاں ہیاں، او ساریاں گھنی کے تے فیر مڑی میں واپس اچھنا گھر۔ تیاری کری گھندی ہے، اور موسم جیڑا نا پتہ ہی لگنا کہ شاید 3 یا 4 بجے نے قریب بارش جیڑی ہے نا، او اچھنے آلی ہے، کیونکہ اتنا زیادہ اس سائیڈ پر نہیرا بننا جانا نا، تے جس لے نہیرا پے نا، تے فیر اس لے بارش نے پکے چانس ہونے۔ لو جی، اج ہے نیکسٹ ڈے اور اج تکی سکنے ہو کہ موسم جیڑا نا کچھ اس طریقے نا ہویا۔ کل ٹوٹلی دن وچ جیڑا نا جھڑ پیا سا، تے رات نے ٹائم اتنی زیادہ بارش ہوئی نا جس نا شمار نہیں کیتا جانا۔ میں کی کل شام نے ٹائم کو بازار کم سا، میں گیا، فیر جلے اتھوں میں واپس اساں نکلتے آں نا، تے اچھنے آں رستے وچ یقین کرو بارشاں اساں کی بالکل مطلب اساں سجی گئے آں فل۔ فلم فل کم جیڑا نا بارشاں وچ ساڑا خراب ہویا۔ اس سائیڈ پر اج کم جیڑا نا تکی سکنے ہو کہ دیواراں جیڑیاں نا کافی جیڑیاں اساں نا کم ہوئی چکیا ہے۔ جیڑیاں اساں نا بلاکاں نا پہلے کم، او بلاکاں لا ہن کمپلیٹ کیتا۔ ہن اس تو اپر جیڑا نا گو بنسی تے گوئی سو اپر فیر بیم تک جیڑا کم ہوسی۔ اس سائیڈ پر اے وی چنائی ہوئی گئی، اے وی ہوئی گئی۔ ہن اج جیڑا نا اٹاں نا انہاں کم شروع کیتا وا۔ اٹاں نیاں وی دیواراں کافی زیادہ ہیاں اس سائیڈ پر۔ ادھر وی اجے اٹاں نا لگسن، اے وی لگسی۔ اس سائیڈ پر او ساریاں او پچھے تک اٹاں نیاں دیواراں ہیاں۔ ادھروں اے ساریاں دیواراں فیر اٹاں نیاں ہیاں۔ تو پہلے صبح نی بجلی وی کون سی، کم تھوڑا اج سلو رہیا آ، کیونکہ مٹیریل اپر آننے مشیناں نال۔ سو اج مشیناں نا کم جیڑا نہیں سا چلنا بغیر بجلی سوں، ہتھاں نال ہی اپر ڈانے رہے۔ سو کم جیڑا نا مٹھا مٹھا جاری رہیا آ۔ تے ہن موسم اج کچھ اس طریقے نا ہویا وا، اج کلیئر ہے اج، کہ پہلے تے صحیح کل جھڑ پے سے، تے اج ادھر تکی سکنے ہو سورج صحیح چمکنا پیا آ، تے موسم اج صحیح کلیئر اگے پچھے صاف نظر اچھنا۔ نال تھوڑا کم لگے سن نا، تے یقین کرو کہ پسینہ اس طرح چھڑکنا نا، جیسا ہی نا کہ کسا پانی اپر لیٹے آ۔ تے چھتاں پر اصل وچ ریتا شیتا جیڑا نہیں سا بیا، اساں پہلے کوئی پانی کھلایا سا نا، تے او وی تھوڑا کچرا، فیر اے نال کم کرنے آئے تھوڑا کچرا سی۔ اس نی اس طرح اساں کیتی ہے صفائی میں، اے سارا جیڑا نا صاف صوف ہوئی جان، کیونکہ فیر جیڑا سیمنٹ ہے نا، تے او استعمال نے قابل رہنا، اگر وچ پتھر ہون تے فیر او استعمال نہیں ہونا۔ اس طرح اے صاف صوف کری ادھر کلیئر کیتا، ڈھیریاں بنائیاں ساری سائیڈ اپروں، ادھر وی اے وی جیڑا اساں کلیئر کیتا، میں اسی سارے کی کچرے صاف کیتا۔ میں اے جیڑا گند ہے نا، اس کی چاہیے اساں بن سٹی اوڑساں، تے جیڑا چنائی کرنی آ سیمنٹ ہے نا نیچے، او مڑی قابل استعمال ہوئی جائے، نہیں تاں اے اس طرح گٹھا ہونا رہنا۔ اک تے چھتاں نے اوپر جیڑا نا بنی جانا آ، اک تہہ ہور بنی جانی جیڑی اچھی نہیں ہونی۔ اے گل ذہن چ رکھو کہ جیڑا لینٹر پیا ہوئے نا، تاں اپر جیڑا چنائی ہے نا، اس نا صفائی لازمی کرو، نہیں تاں اے جمنا رہنا، تاں فیر او اپر تساں نی مضبوطی جیڑی ہے نا فرشاں نی، او کم ہوئی جانی، کیونکہ اے کچرا تھلے جمع ہویا ہونا، فیر پٹنے وی نہیں، جیڑی نیکسٹ لیبر ہوسی او اس کی صاف نہیں کر لگی۔ اس میں صفائی جیڑی ہے نا، او نالو نال تساں خود کرواؤ۔ اے سائیڈ اپر اے جیڑی ہے نا نش بننی پئی وچ، اے سائیڈ اپروں اے کمپلیٹ کیتا نے، اے سائیڈ اپروں ہن شروع کرن لگے۔ اور نال ہن گڈی آلے نیچے آئے، میں اج کوئی دعا واسطے چاول دیگاں منگوائیاں سن، تے او گڈی آلے آئے، او وی ہن لائی گئے۔ تے میں اس طرح منہ ہتھ دھوئی، وضو شضو کری، تے فیر 4 بجے جیڑی ہے نا دعا ہی ہے، فیر چاول وغیرہ تقسیم کرساں۔ ادھر ماشاءاللہ جی چاول تیار ہوئی کے ٹپاں بائی تے چھوڑی گئے۔ غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له. الحمد لله رب العالمين أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمدللہ دعا ہوئی چکی ہے اور نیاز بھی تقسیم کری رہے ہاں۔ تے ہن میں سوچیا کہ موسم بھی اچھا آ تے کم جڑا آ او شروع ہویا وا۔ چلو میں تساں دسنا کہ اپر نا جڑا نا کم کیسا آ۔ ڈرون شاٹ نے اندر ڈرون شاٹ بناساں، تساں مکمل دساں کہ اساں نا کار جڑا نا او اپر کس طرح لگنا۔ نہائی دھوئی، تیاری کری کندی ہے بازار جانے نی۔ کوئی اک دو چیزاں ضروری آنیاں سن، تے میں کہیا جلا کنی اچھاں۔ ٹائم جیڑا ہے نا، 6 ہوئی گئے شام نے۔ تے ماشاءاللہ شام نے ٹائم جیڑا نا بڑا اک پرسکون جا ماحول ہونا۔ اج ادھر مسجد وچ محفل ہے کوئی رات نے ٹائم، تے بچے مسجد وچ پڑھنے پے۔ تے ویسے وی اوور آل وی یقین کرو بڑا ہی پرسکون جا ماحول ہے۔ سکون ہی درختاں نی خوبصورتی، سرسبز، اتنا پیارا موسم، اس نی وجہ سوں ہے۔ باقی ماشاءاللہ ہن شام پئی گئی ہے، تے موٹر سائیکل میں تے باہر کڈی کندا، فٹافٹ چلنے آں اساں۔ اے تکی سکنے جی، بارش توں بعد نے حالات جیڑے نا، کچھ اس طریقے نے۔ اے چیک کرو، اے سارا پانی جیڑا آیا نا، اے سارے نا سارا نالا اتھوں بنی گیا بند۔ تے ادھر وی حالات کچھ اس طریقے نے، اجے تے بارشاں نا سٹارٹ ہے۔ اے چیک کرو جی، اے نالے، اے حالات اے ساڑے موجودہ حکومتاں نے۔ خالی ادھر اتھا کھلاؤ جی، کھلاؤ، اتھا کھلاؤ، تھوڑا میں صحیح کری بریف کراں۔ اے حالات تکی سکنے ہو جی، اساں نے علاقے نی جیڑی روڈ ہے اس نے۔ اے پئی سی روڑی، بارشاں سٹارٹ ہونے سوں پہلے اے بنتا سا بیڈ، جس نے اپر کارپیٹ جیڑی ہے نا لک پے گیا۔ اساں اپریشیٹ تے کرنے آں موجودہ ایم ایل اے صاحب کی کہ انہاں اساں نے علاقے واسطے روڈ دتی سی، پر بڑا دکھ اور افسوس اس چیز نا آیا کہ او روڈ تے بننے نے انہاں منظوری انہاں ضرور کروائی، پر اس نے پر جیڑا عمل ہوئی رہیا او تساں نے سامنے ہے۔ پہلے تے اس روڑی نے اندر کرپشن ہوئی رہی سی، جیڑا ٹھیکیدار سا او دو نمبری کرنا پیا سا، او روڑی نہیں سا اچھی بانا پیا۔ فیر اس تو بعد مڑی جناب والا تساں اے تکو کہ بارشاں سٹارٹ ہوئیاں تے ہن موجودہ اے حالات ہن۔ اگر اتھے اے نالے مڑی بھری اوڑسن تے فیر می تساں دسو کہ اس نا کیا ہوسی۔ اے ساری نی ساری روڑی جیڑی ہے اپروں رڑی چکی ہے ادھی، بس اتھا اے اپر رولا پھری جانے۔ کوئی ہن اس نی نہ تے اے جیڑی تھلے بیس اچھی بن رہی ہے، نہ اے سائیڈاں کوئی رخ سر رہیا، نہ کوئی نہ کاں۔ اے پانی نا اجے اس طریقے نال میں آخنا کہ بارشاں نا سٹارٹ نہیں ہویا آیا۔ اجے مون سون بارشاں نہیں سٹارٹ ہوئیاں، اجے تے اے نارمل بارشاں کدرا کدرا جیڑی بارش ہونی اس نال اے حالات ہن۔ تے رات نی جیڑی بارش ہوئی تے اس اتنی تباہی کیتی ہے کہ اتھوں جتنا وی اپروں اے کچرا رڑی تے گیا، اس ساری روڈ بند کری اوڑی سی۔ سارا اتھا سا۔ ہن انہاں کچھ سویرا اتھوں چایا، کچھ ادھر کیتا نے، کوئی اس طریقے انہاں کری تے اے نظام تے چلایا آ۔ پر گڈی نے قابل جے آخو نا تے اے روڈ کونی ہے۔ اتھے کاراں وی سلپ مارنیاں، اتھوں کوئی شے جیڑی ہے نا، ٹریکٹر وی اتھوں اپر ڈنے نے قابل کونی۔ اتھوں بندہ کس طرح نکلی تے جائے؟ موٹر سائیکل ڈنے، او یقین کرو اتنے مشکل نال۔ اے ہن تساں تکیا ہے نا، اے موٹر سائیکل ڈس ہن تے کیا حالات تساں اے کھلائی اوڑیا بھائی ہوراں، کیونکہ اتھوں ڈبل سواری ڈڑی ہی نہیں سکنا۔ اتھا اے حالات ہن، اتھا اتنا سلپ بنتے آ نا جس نے سوچی نہیں سکنا۔ تے اے بالکل جی یہ گل ہے نا، اے حالات ہی کونی کہ اتھوں ہن بندہ ڈبل سواری کس طرح ڈے۔ ہاں، اس تے اے نظام ہے، ہن ڈھلیاں وا وی، ڈنیاں وا وی اتنی مشکلات ہن کہ سوچی نہیں سکنا بندہ۔ اے تاں رولا کھلائی رکھیا ساری دیہاڑی، تے ہن او تاں کھلائی اڑیا، تو تھا جائیدا لا، تو اتھے مار لو۔ اے تاں اساں وی یہ اپیل کر رہے ہیں کہ اس کی کوئی کلیئر کرو، اس کی رولے نال نہیں گل بننی، اس کی کمپلیٹ کرنا چاہینا آ۔ تساں تکی سکنے ہو جی، عوام علاقہ وی ہر بندہ جڑا نا، یقین کرو اس لے کرو غصے وچ ہی ہے کہ اساں تکو اتنا عرصہ سوں جڑا نا اس روڈا نے برے حالات ہوئے ہوئے۔ ٹھیک ہے، اگر کوئی ایمرجنسی بنی جانی ہے، اتھوں جانا پئی جانا، اگر بارش لگی ہوئے تے خدا قسم اس روڈا پر گڈی نے تے جانی۔ اس صورت وچ وی نہیں جانی، تے بارشیں تے سوچو انہاں نے کہ اتھوں اساں نکلی جاساں۔ اگر کوئی بندہ اتنا ایمرجنسی سیریس ہوئی جائے، اسیں اس کے ہسپتال کھڑا، سمجھ گئے نو کہ او ہسپتال مشکل نال ہی پہنچسی، ادھروں تے کوئی چانس کوئی نہیں بننا۔ تے بار بار ہر بندہ، ہر بندہ، میں نا کوئی ایسا بندہ نہیں جس اپیل نہ کیتی ہوئے، پوسٹاں ہر چیز کہ یارو اس کی کسا پاسے لاؤ۔ پر ہن اس نتیجے پجیے کہ بندے میں آنا کہ اگلے الیکشن وچ حالات کچھ خراب ہی ہوسن کہ دسنے جڑے چانس نا کوئی ہور رخ بننا پیا۔ چلو ہن چلنے آں، تکنے آں، تساں کی اگلے دناں چ اس روڈ نے اپڈیٹ دیساں انشاءاللہ۔ خیر ہوئی ہے نا، تے اج تے سٹارٹ ہے، اگلے دناں تساں تکو کہ ہونے لگے آ۔ اس ٹائم اساں پجی آں بلوٹ، ویڈیو نا اتھے ہی کرساں اینڈ، اپنا ہن کم کرنا تے پھر مڑی واپس جانا گھر۔ اور امید کرنے آں کہ اج نی ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک شیئر لازمی کرے۔ جڑے بھینا بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولے۔ دعائیں ضرور یاد رکھے، دعا کرنا، اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیف ہوئیاں، اللہ تعالیٰ تساں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں ایک نئی ویڈیو چ، تب تک اللہ سوہنے نے حوالے۔